ھۆرمەتلىك ۋەتەنداش، ۋەزىيەت ۋە لېكسىيەلەرنى كۆرۈپ ئۆتتۈڭلار. نېمە دەيمىز، روسىيە، ئۇكرائىنا ئۇرۇشى. ھازىر ھېسابتا بۈگۈن بەلكى تۈركىيە ئىستانبۇلدا ياكى ئەنقەرەدە ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي بىلەن روسىيە پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىن سۆھبەت ئۆتكۈزۈۋاتقان بولۇشى مۇمكىن. ئەۋۋەلقى ئىككى قېتىملىق سۆھبەتتە ھېچقانداق نەتىجە چىقمىدى. مەن شۇڭا سىلەرگە سۆزلىمىگەن ئىدىم. ئەمدى بۈگۈن سۆزلىدىم، ۋەتەنداشلار. ئۇنىڭدىن كېيىن ھازىر باشتا ۋەزىيەت دەپ ياكى سىزگە بىزنىڭ تۇرمۇشىمىزغا مۇناسىۋەتلىك، پۈتۈن دۇنيا خەلقىنىڭ تۇرمۇشىغا مۇناسىۋەتلىك بىر ئىككى ئېغىز گەپ بار، ئۇنى دېمەپتىمەن، ھازىر ئېيتاي. بۈگۈنلەردىن يېتىپ كەلگەن خەۋەر، يەنى پۇلغا قارايدىغان ژىللار تەيۋەننىڭ تور بېتىدە ئېلان قىلىنغان خەۋەردە، بىر تۇڭ خام نېفىت، خىتاي تىلىدا تۇڭ، ئىنگلىز تىلىدا باررېل دېيىلىدىكەن. بىر باررېل خام نېفىتنىڭ باھاسى 200 دوللارغا چىقتى. بىر ئونس، بۇ قانچە گرام، بۇنى ئۇقمايدىكەنمەن. بىر ئونس ئالتۇننىڭ باھاسى 2000 دوللارغا چىقتى. ئەمدى مۇشۇ ئۆرلەشكە نىسبەتەن مۇشۇ باھانى بويلاپ ھازىر بەلكى پۈتۈن دۇنيادا يېمەك-ئىچمەكنىڭ باھاسىمۇ ئۆرلىشى مۇمكىن. يەنە بىر خەۋەردە، جۇڭگودىن يېتىپ كېلىۋاتقان خەۋەرگە ئاساسلانغاندا، جۇڭگو ھازىر پۇل پاخاللىقى دەۋرىگە كىردى. ئۇنداق بولسا بىز سوئال قويىمىز، ئۇنداقتا جۇڭگودا كاساتچىلىق، ئىقتىسادىي كاساتچىلىق قاچان يۈز بەردى؟ بۈگۈن روسىيە، ئۇكرائىنا ئۇرۇشى دۇنيانىڭ ئىقتىسادىغا شۇنداق تەسىر كۆرسەتتى. يۇقىرىدا كۆرۈپ ئۆتتۇق، ھۆرمەتلىك ۋەتەنداش. روسىيە، ئۇكرائىنا ئۇرۇشى ئاخىرقى ھېسابتا دېدى. ئالدىنقى سەپتە روسىيە چۆكىدۇ. ئالدىنقى سەپكە جۇڭگو كومپارتىيەسى چىقىپ كېلىدۇ. روسىيە چۆكىدۇ. جۇڭگو كومپارتىيەسى پۈتۈن دۇنيا خەلقىنىڭ دۈشمىنىگە ئايلىنىدۇ. دېمەك، بۇ يەردە ھازىر ئۇكرائىنا، روسىيە ئۇرۇشىنىڭ ئاشكارا تەرىپى يا كىشىلەرگە مەلۇم بولۇۋاتقان تەرىپى. ئەمدىلىكتە بۇ قىياسەن خەۋەر ياكى ماقالىدا روسىيە، ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ كىشىلەرگە ئاشكارا بولمايۋاتقان تەرىپى ياكى كۆلەڭگە تەرىپى. دېمەك، بۇ يەردە ئۇكرائىنا ئۇرۇشى مەيلى غەلىبە قىلسۇن دەپتىغۇ يۇقىرىدا، كۆردۇققۇ. مەيلى مەغلۇپ بولسۇن، بۇنىڭدا جۇڭگو كومپارتىيەسى جاراھەتلىنىدۇ دەپتۇ. راست، ئۇكرائىنا ئۇرۇشى مۇبادا ئۇكرائىن خەلقىگە پايدا ھېسابىدا ھەل بولسا، بىز بۇنى ھەم قارشى ئالىمىز. مۇبادا روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىدا روسىيە مەغلۇپ بولسا، يۇقىرىدا ئېيتقاندەك، روسىيە چۆكسە، مەۋجۇت ھاكىمىيەتكە تەسىرى يەتسە، ئۇنىڭدىن كېيىن دۇنيانىڭ ئەھۋالى نېمە بولىدۇ؟ مەسىلەن، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن ئاتوم قوراللىرىنى ئىشلىتىدۇ دېگەن گەپ راست بولۇشى، بولماسلىقى مۇمكىن. بىز تۈنۈگۈن سۆزلىگەن لېكسىيىمىز، دىققەت قىلدىڭىز، ۋەتەنداش. تەھلىلچىلەر نېمە دېيىشتى؟ روسىيە فېدېراتسىيىسى پىرېزىدېنتى ۋلادىمىر پۇتىننىڭ غەرەز ۋە مۇددىئالىرى بىرلا ئۇكرائىنا ئەمەس، دېدى. ئۇنىڭغا مىسال قىلىپ كەلتۈرگىنى، ھازىر شىۋېتسىيە دۆلىتى ئۆزىگە قوشنا بولغان بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتتىن ئەنسىرەۋاتىدۇ. ئازانىيە، ئېستونىيە، سلوۋېنىيە، بۇ ئۈچ دۆلەتتىن ئەنسىرەۋاتىدۇ. ئەگەر ئۈچ دۆلەتكە روسىيە كىرىدىغان بولسا، ئۇ ۋاقىتتا قانداق؟ مەسىلەن، بۇ ئۈچ دۆلەت ئاللىقاچان ناتوغا كىرىپ بولدى. تۈنۈگۈن دېدۇق، ۋەتەنداشلار، ئاللىقاچان ئەزا بولۇپ بولدى ناتوغا. ئەمدى مولداۋىيە، شۇ قاتاردا ئەمدى گرۇزىيە قانداق بولدى بۇنى؟ بېلاروسىيەنى قوشمىساق بولدى، ئۇ چاڭگالدىكى، ئالقاندىكى گەپ. كەل دېسە كېلىدىغان، كەت دېسە كېتىدىغان دۆلەت روسىيە ئۈچۈن ئېيتقاندا. شۇنداقتا، روسىيەنىڭ ياۋروپا قىسمىدىكى يەتتە دۆلەت، ئۈچ دۆلەت بالتىق بويىدىكى گرۇزىيەنى قوشقاندا تۆت دۆلەت، ئاندىن مولداۋىيە بەش دۆلەت، ئۇكرائىنا ئالتە دۆلەت، بېلاروسىيەنى قوشمىدۇق. يەتتە دۆلەتنى قوشقاندا، روسىيەنىڭ پارچىلىنىشى بىلەن مۇستەقىللىق جاكارلىغان ياۋروپادىكى ئالتە دۆلەت، يەتتە دۆلەت بۇ قېتىم يۇقىرى تەھلىل قىلغاندەك روسىيە فېدېراتسىيىسىنىڭ ھۇجۇم قىلىش نىشانى بولىدىغان بولسا، دېمەك، ئەينى چاغدا سابىق سوۋېتلارنىڭ ياۋروپا قىسمى يەنە قايتىپ كەلدى دېگەن گەپ. ياۋروپا قىسمى يەنە قايتىپ كەلدى دېگەن گەپ. ئوتتۇرا ئاسىياچۇ؟ ئوتتۇرا ئاسىيا قانداق بولۇشى مۇمكىن؟ ئوتتۇرا ئاسىياغا نىسبەتەن روسىيە فېدېراتسىيىسى قانداق مۇئامىلىدە بولۇشى مۇمكىن؟ ئوتتۇرا ئاسىيادا بەش دۆلەت بار. بەلكى ئالتە دۆلەت بار. بۇنى سىز بىز ھازىر پەرەز قىلالمايمىز، قىياس قىلالمايمىز. خۇددى ئۇكرائىنا بىلەن روسىيە ئوتتۇرىسىدا ئۇرۇش پارتلايدۇ دېگەننى پەرەز قىلالمىغان، قىياس قىلالمىغاندەك بىر ئىش، ۋەتەنداش. ۋەزىيەت مانا مۇشۇنداق. بىز ئەمدى تۈركىيەدە ئۆتكۈزۈلىدىغان، تۈركىيە ساھىبخانلىقىدا ئۆتكۈزۈلىدىغان زېلېنسكىي بىلەن پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىن سۆھبىتىنىڭ نەتىجىگە ئېرىشىشىنى ئۈمىد قىلىمىز. چۈنكى بۇ يەردە قىينىلىۋاتقىنى خەلق. كۆردۈڭلار ئۇكرائىنا خەلقىنى. بىر ياشلىق بالا قۇتقۇزۇلۇش ئۈنۈم بەرمەي قازا قىلدى. يۈز-كۆزى قانغا بويالغان ئۇكرائىنلىق ئايال. يەنە قانداقتا بۇ خەۋەرلەر بىزگە تېخى يېتىپ كەلمىدى، ۋەتەنداشلار. يا يۇتۇبقا چىقمىدى بۇ خەۋەرلەر. يەنە قانداق؟ ئۇرۇش، بۇ دەھشەتلىك ھادىسىغۇ، ۋەتەنداش. ئۇرۇش، سۆھبەتنىڭ ياخشى ئېلىپ بېرىلىشىنى، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭمۇ ئاخىرقى ھېسابتا يادرو قوراللىرىغا قول ئۇزاتماسلىقىنى، دۇنياغا بالايىئاپەت تېرىماسلىقىنى، بۇ ئۇرۇشنىڭ دۇنيانى شۇ كۈنى كەلتۈرۈپ قويماسلىقىنى ئۈمىد قىلىمىز. ئەمما روسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ كۆلەڭگە تەرىپىدىكى ھادىسىلەر ئوتتۇرىغا چىقىشى، يەنى جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمىتى ۋە بۇنىڭ دۆلىتىنىڭ پۈتۈن دۇنيا خەلقىنىڭ ئالدىدا بىر دۈشمەنگە ئايلىنىشىنى، باشتا ئېيتىپتىغۇ، ئەمدى غەرب دۇنياسى ئېغىزدىكى قۇرۇق گەپنى ئىشلىتىدىغان ئىش تۈگىدى، ئىشلەتمەيدۇ، ئېغىزدا ئۇپراتمايدۇ. جۇڭگونى يېتىم قالدۇرىدۇ، جۇڭگو دۆلەت كۈچىنى ئاجىزلاشتۇرىدۇ، جۇڭگونى قورشاۋغا ئالىدۇ. ئاخىرقى ھېسابتا جۇڭگو نېمە بولىدۇ؟ تەبىئىي ھالدا ئۆزلۈكىدىن گۇمران بولىدۇ دېگەننى دېمەپتۇ، شۇ يەرگە بارىدۇ. ئەمدى ئاخىرى ئۇكرائىنا ئۇرۇشى توغرىسىدا نېمە دەپتۇ ئاپتور؟ شۇنى دەپتۇكى، باشلاپ قويدى، ئاخىرى قانداق بولغۇلۇق؟ ئاقىۋەتنى قانداق قىلغۇلۇق؟ ياخشىسى، بۇ ئىشنى سىلەر بېرىپ، رەئىس شى جىنپىڭدىن سوراپ كۆرۈڭلار. شۇنداق. مۇشۇ سوئالنى قويغان ھەر قانداق كىشى ياخشىسى بېرىپ، رەئىس شى جىنپىڭدىن سوراپ كۆرۈڭلار. لېكسىيەلىرىمىز مۇشۇ يەردە تۈگىدى، ھۆرمەتلىك ۋەتەنداش.